کراچی ءَ ویژنری گروپ ءِ چیئرمین، وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ سروکی ءَ یک ہاسیں دیوانے برجم دارگ بوتگ۔ ڈائریکٹر زبیر ٹھاکر، رائٹر رفیق لاسی ءُ سینیٹر آرٹسٹ ءُ سینئر آرٹسٹ ڈائریکٹر صدیق ساگر ہوار بوتگ انت۔ دیوان ءِ نیام ءَ وش نیوز ءِ نوکیں کامیڈی پروگرام ءِ جتائیں پہلو ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بوتگ۔ محکمہ صحت ءِ نیمگ ءَ چہ گوشگ بوتگ کہ کوئٹہ ءِ درستیں سرکاری ہسپتالاں او پی ڈیز معمول ءِ ردا موثر انداز ءَ برجاہ انت۔ ڈاکٹرز ءُ طبی عملہ وتی ڈیوٹی ءِ سرا موجود انت ءُ شہریانی بروقت طبی سہولیات فراہم کنگ بوگ ءَ انت۔ محکمہ جان سلامتی ءِ ردا ہسپتالاں نادراہیں معائنہ، تشخیص ءُ علاج ءِ درستیں سروس بغیر رکاوٹ برجاہ انت۔ ضلع ڈیرہ بگٹی ءَ چہ سیادی داروکیں ورنا قائم خان ءِ بے روزگاری ءِ سبب ءَ پریشان بوتگ ءُ کوئٹہ پریس کلب ءِ دیما وتی وانگ ءِ سرٹیفکیٹ ءُ ڈگری سوتکگ انت۔ قائم خان ءِ گوشگ انت کہ آئی ءَ وتی وانگ ءُ زانگ چہ محنت ءُ قربانی ءَ چہ رستگ، بلے بے روزگار بوگ ءِ سوب ءَ آ سکیں ذہنی زھرشانی ءِ آماچ انت۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب ءَ راجی اقتصادی سروے 2025-26 ءِ پیش کنگ ءِ وھد ءَ گوشتگ کہ اندرونی ءُ بیرونی چیلنجانی باوجود پاکستانی معیشت ءَ جوانیں کارکردگی درشان کتگ۔ آئی ءَ گوشتگ کہ رواں مالی سال ءِ ساھت ءَ جی ڈی پی ءِ تہا گیشی 3.7 درسد بوتگ، وھدے کہ معیشت ءِ کساس 452 ارب ڈالر ءَ چہ گیش بوتگ۔ قومی اسمبلی ءِ دیوان ءَ ہیال درشان کنان ءَ بنجاہی وزیر دفاع خواجہ محمد آصف ءَ پاکستان تحریک انصاف ءِ احتجاجی رویہ ءِ سرا شدید تنقید کتگ۔ آئی ءَ گوشتگ کہ بانی پی ٹی آئی ءَ یک قانونی عمل ءِ ردا جیڑھ انت، ایشی ءِ ہاترا ایوان ءِ تقدس پامال کنگ یا پرتشدد زھرشانی کنگ ءِ ہچ جواز نہ انت۔ آئی ءَ گوشتگ کہ قانون ءِ عمل متاثر بوگ نہ لوٹیت انت، درستیں معاملات آئینی طریقہ کار ءِ ردا ہلینگ بہ بیت۔ میرپور خاص ءِ سیٹلائٹ ٹاؤن پولیس تھانہ ءِ سیمسراں رنگ روڈ ءِ سرا کراچی ءَ چہ عمرکوٹ ءَ روگیں مسافر کوچ ءُ ٹرک ءِ نیام ءَ ہرابیں دیم پہ دیمی ٹکرے بوتگ ءُ ایشی ءِ آسر ءَ کوچ ءِ ڈرائیور محبوب علی سر جاہ ءَ بیران بوتگ ءُ 14 مسافر ٹپی بوتگ انت۔ وش نیوز ءِ نیمگ ءَ چہ یک جستے دوبر چست بوتگ، پرچہ گوستگیں 20 سال ءَ چہ ادارہ ءَ سرکاری اشتہارات نہ رسگ ءَ انت؟ اے معاملہ نوں میڈیا ءِ حلقہ ءُ پالیسی سازی ءَ چہ ہمگرنچی چست ءُ ودی کنگ بوتگ۔ اربیں کلدار ءِ میڈیا بجٹ کجا ہرچ ءُ درچ کنگ بوگ ءَ انت؟ انجمن تاجران بلوچستان ءِ صوبائی صدر رحیم آغا ءُ بلوچستان ٹرانسپورٹ ایسوسی ایشن ءِ نیمگ ءَ چہ مروچی اوستہ محمد ءَ شٹر ڈاؤن ہڑتال کنگ بوتگ۔ زہرشانی ءِ روانک ہم کشگ بوتگ، چوشکہ روانک ءَ چہ رہشوناں تران کتگ۔ گوشتگ، بلوچستان ءِ ایمنی جاور نگیگ انت، لس مہلوک ءَ ہوار تاجر، ٹرانسپورٹر برادری عدم تحفظ ءِ آماچ انت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر ءِ ہاسیں کمکار بابر یوسفزئی ءَ گوشتگ کہ مرچی ہڑتال ءَ گوں سیادی داروکیں گیشتریں لوٹ وفاقی حکومت ءَ گوں سیادی دار انت، وھدے کہ صوبائی حکومت اے معاملہ ءَ ثالث ءُ روابط کار ءِ کرد پیلو کنگ ءَ انت۔ جیکب آباد ءِ تھانہ میران پور ءِ حدود ءَ ورناہ ءِ کوش ءِ ہلاف ءَ لواحقین ءَ مقتول ءِ لاش پریس کلب ءِ دیما ایر کنان ءَ زہرشانی کتگ۔ مظاہرین ءَ ویل ءَ ملوث ملزمان ءِ زوت دزگیری ءُ انصاف ءِ فراہمی ءِ لوٹ کتگ۔ لواحقین ءَ گوشتگ کہ ملزمان ءَ موٹر سائیکل دزگ ءِ کوشست کتگ۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب ءَ اکنامک سروے آف پاکستان 2025-26 ءَ وزیر اعظم شہباز شریف ءَ پیش کتگ۔ اسلام آباد ءَ وزیر اعظم شہباز شریف ءَ گوں گند ءُ نند ءِ موہ ءَ اے اکنامک سروے پیش کنگ بوتگ۔ قومی اقتصادی سروے ءِ ردا بازیں معاشی اہداف حاصل نہ بوتگ انت۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ کہ ماحولیاتی بدلی انسانیت ءَ درپیش مزنیں چیلنج انت، ایشی ءِ گرودار اے وھد ءَ اہمیں ضرورت انت۔ اسلام آباد ءَ بین الاقوامی کانفرنس گرین جرنلزم ءَ چہ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ صحافی برادری ماحولیاتی جیڑہ ءِ سرا سرپدی دئیگ ءَ کلیدی کردے ادا کنگ ءَ انت۔ وزارت خارجہ ءَ گوشتگ کہ کشمیر عالمی سطح ءَ تسلیم بوتگیں متنازعہ خطہ اِنت۔ بھارت ءِ غیر ذمہ دارانہ بیان مقبوضہ کشمیر ءِ جاوراں چہ دلگوشی دیر کنگ ءِ کوشش اِنت۔ ہفتہ وار بریفنگ ءَ ترجمان دفتر خارجہ ءَ بھارتی وزیر ءِ پاکستان ءِ آپ ءِ درگت ءَ بیان رد کنان ءَ گوشتگ کہ چشیں گام خطہ ءِ امن ءِ واستہ خطرہ جوڑ بیت کنت۔ کشمور گڈو ءِ نزیک ءَ تھانہ گڈو ءِ حدود ءَ ناشناسیں مردم ءِ تیرگواری ءَ چہ ورنا رحمت علی دولانی مزاری ٹپیگ بوتگ، ہما کہ ورسا ءَ زوت ءَ اسپتال ءَ منتقل کتگ، بلے آ ٹپانی تاب نہ آرگ ءِ سبب ءَ بیران بوتگ۔ ویل ءَ پد دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ بوتگ اَنت۔ سندھ ءِ بازیں ضلعاں 12 جون ءَ تاں ترندیں گرم برجاہ بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءِ درجہ حرارت 42 ڈگری سینٹی گریڈ ہم بیت کنت۔ ہمے وڑا کراچی ءَ جنوب ءِ مغرب ءِ نیمگا چہ 22 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات کشگ ءَ اِنت۔ بلوچستان ءِ امن ءُ امان ءِ جاورحال، قومی شاہراہ ءِ سرا مال برداری گاڑی ءِ سرا ارش ءُ بھتہ خوری ءِ خلاف ءَ تاجر ءُ ٹرانسپورٹرز ءِ کال ءِ سرا کوئٹہ ءَ شٹر ڈاؤن ہڑتال برجاہ اِنت۔ آئی ءِ سبب ءَ بیشتر مارکیٹ، کاروباری مراکز ءُ دکان بند اَنت۔ ہڑتال ءِ کال ایوان صنعت ءُ تجارت بلوچستان، بلوچستان ٹرانسپورٹ ایسوسی ایشن، کول مائنرز ایسوسی ایشن، انجمن تاجران، ایل پی جی ایسوسی ایشن ءُ دگہ کاروباری تنظیماں داتگ۔ کوئٹہ بار ایسوسی ایشن ءِ چیمبر آف کامرس ءِ اے دگہ تنظیمانی نیمگا چہ داتگیں شٹر ڈاؤن ءُ پہیہ جام ہڑتال ءِ کال ءِ پلہ مرزی کنان ءَ آمید گس ءِ کاروائی بائیکاٹ جار جتگ۔ کوئٹہ بار ایسوسی ایشن ءِ عہدیداراں وتی مشترکہ بیان ءَ گوشتگ کہ وکلاء ءِ جان ءُ مال ءِ تحفظ ہر صورت ءَ یقینی بنا جوڑ کنگ لوٹیت ءُ اے معاملہ ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ قبول کنگ نہ بیت اِنت۔ صوبائی وزیر داخلہ بلوچستان میر ضیاء اللہ لانگو ءَ عبدالرزاق ترکئی لوگ ءَ آئی ءِ عیادت کتگ ءُ خیریت دریافت کتگ۔ اے موہ ءَ میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ ڈاکٹر ماہ نور ناصر ءِ جان رکینگ ءُ جان ءُ عزت ءِ تحفظ ءِ واستہ وتی جان خطرہ ءَ منتگ۔ وزیر داخلہ ءَ گوشتگ کہ عبدالرزاق ترکئی ءَ بہادری، غیرت ءُ انسانیت ءِ اعلیٰ مثال قائم کتگ۔ پنجگور ءِ دمگ ایئرپورٹ ءِ نزیک ءَ ناشناسیں مردمے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا لاش بنداتی کاروائی ءَ پد پجار ءِ واستہ ٹیچنگ ہاسپٹل ءَ سر کنگ بوتگ۔ واکدارانی گوشگ اِنت کہ اے درگت ءَ پٹ ءُ پول برجاہ اِنت۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ چیئرمین ڈاکٹر عبدالحئی بلوچ ءَ گوشتگ کہ ڈاکٹر ماہ نور ءِ سرا تیزاب ءِ ریچگ ویل قومی المیہ ءَ، ایشی ءِ سرجم ءَ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ سرکار مئے دلگرانی ءِ نیمگ ءَ دلگوش دئیگ ءَ نہ اِنت، آ بجٹ ءَ دزگٹ اِنت۔ محکمہ صحت بلوچستان ءَ ہڑتال قواعد ءُ ضوابط ءِ ورزی ءُ محکمانہ نظام ءُ ضبط ءِ پامالی ءِ سرا 23 ڈاکٹرز معطل، جبکہ 25 افسران ءَ شوکاز نوٹس شنگ کتگ۔ معاون وزیر اعلیٰ بلوچستان برائے سیاسی ءُ میڈیا امور شاہد رند ءَ گوشتگ کہ عدالتی احکامات ءِ ردا صحت ءِ ادارہانی تہا ہڑتال ءُ خدمات ءِ بندش غیر قانونی اِنت۔ آئی ءَ گوشتگ کہ پوسٹ گریجویٹ تربیتی پروگرام چہ وابستہ پنچ ٹرینی ڈاکٹرز ءِ رجسٹریشن ہم معطل کنان ءَ اشانی ہلاف ءَ انکوائری بندات کتگ۔ کوئٹہ ءِ دمگ وحدت کالونی ءَ چار چک ءُ زالبول ءَ کوش کنوکیں وتکشی کنوکیں مردم آصف ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ٹی این ٹی کالونی ءَ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ رشتہ دار ءُ دمگ ءِ مردماں شرکت کتگ۔ نواب شاہ ءِ دمگ سانگھڑ روڈ ءِ سرا ٹرک ءُ موٹر سائیکل ءِ نیام ءَ ویلے پیش اتکگ، یک ورناہے بیران بوتگ۔ پولیس ءِ ردا ویل ہما وہدا پیش اتکگ کہ وہدے دوئیں گاڑیاں گوں یک دومی ءَ ڈیک وارتگ۔ ویل ءِ آسرا موٹر سائیکل ءَ سواریں علی رضا ہما دمان ءَ بیران بوتگ۔ ہال رسگ ءِ سرا ہندی مردم ءُ کمکی ٹیم ویل جاہ ءَ سر بوتگ اَنت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ میران پور ءِ سیمسراں کل پل ءِ نزیک ءَ تیرگواری ءِ ویل، یک مردمے بیران بوتگ، دو ٹپی بوتگ اَنت۔ پولیس ءِ ردا ناشناسیں مردمانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ، دو مردم ٹپی بوتگ، ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ بلوچستان ءَ دو روچ ءِ واستہ ٹرین سروس معطل کنگ بوتگ۔ محکمہ ریلوے ءِ حکام ءِ ردا سیکورٹی وجوہات ءِ سبب ءَ بدھ ءِ روچ ءَ کوئٹہ ءَ چہ پشاور رواکیں جعفر ایکسپریس ءِ روانگی منسوخ کنگ بوتگ، جبکہ مروچی جمعرات ءَ ہم ٹرین روانہ نہ بوتگ۔ حکام ءِ ردا کوئٹہ ءَ آؤکیں جعفر ایکسپریس جیکب آباد ءَ داں محدود بیت۔